شوجيء جي ڪٿا ايندي آ. مئي دانو هڪڙو وڏو ومان ٺاهيو، شهر جيترو، شهر کان وڏو. ان ۾ وڏا ٽي نگر هيا، ان ڪري ان ومان جو نالو پيو تريپور، ٽي نگر. ان ۾ ڪير آيا؟ دئيت آيا، اتياچار ڪرڻ لڳا. ديوتا آيا ڀڳوان شو وٽ، ڀڳوان ڌنش کنيو، هڪڙو تير هلايو ته جيڪي به پاپي راکيس آ ڪري مري ويا. ليڪن مئي دانو وٽ امرت ڪنڊ هيو، وڏي وگيان هئي. سڀني راکيسن کي کڻي آيا، ان ۾ کوهه ۾ اچي ڪري وڌئون، جنهن ۾ امرت ڀريل هو. جيئن ائين چانهه ۾ توش وجهبو آ، بسڪوٽ ٻاهر ڪڍبو آ، تيئن ويا ڇوڏا مريل نڪتا جيئرا. ها ها هو ڪندا ٻاهر هلي آيا. وري ومان تي چڙهي ڪري وري ڪرڻ لڳا لڙائي. شو ڀڳوان ٿورو اداس ٿي ويا. اسان جي ڪنهيا ڏٺو ڀولي بابا اداس. ڀولي بابا گهٻرايو نه. ان جو حساب ڪتاب مان سمجهان ٿو. ڪنهيا گئو ماتا ٺهي آ. برهما جي کي ٺاهيائون بڇڙو. آ گهمندي گهمندي بڙيا منهن هلائيندي گهنٽي وڄائيندي هلي آ. اهڙي موهني ڦيريائون دئيت اتي بيٺا سرڪشا ۾ ڪجهه نه ڪري سگهيا. وڃي ڪري امرت پي ڪري پورو ڇٽڪ بلڪل خالي ڪري ڇڏيائون کوهه. سڪو ٻٽو کوهه ٿي ويو. پورو امرت چٽ. واپس هلي آيا. راکس حيران، ميدانو سمجهدار هو. هو هو سمجهي ويو. چيائين، ڀئيا! سڌ، چارڻ، گنڌرو، اسر، سر، راکس سڀ ان جي حڪم ۾ آهن. وڌيء جو وڌان آ، جيڪو ٿيڻو آ ٿي رهندو. چنتا شوڪ نه ڪيو. چئو هري رام. وري ويا اتياچار ڪرڻ. امرت ناهي تڏهن به. اهو دئيتن جو سڀاء. هاڻي چڙهي ڪري ويا انهي ۾. ترپور ومان ۾ جيڪو ايروپلين هيو اهو ٽن شهرن جي برابر ته شو ڀڳوان کي سري ڪرشن ڀڳوان چيو هاڻي توهان ڌنش کڻو پنهنجي تتو مون انهن مون پنهنجو مون پاڻ مون ڪئي تتو پرڪٽ ڪيا ڌنش ٽنڪار ويرتا بهادري لڪش ڀيد سڀ ۽ شو ڀڳوان اهو ڌنش کڻي ڪري جو نشانو ساڌيو ترنت اهو ومان به جلي رک ٿي ويو، اهي پاپي راکس به مري ويا، چارو طرف ڀولي بابا جي جئڪار جئ جئڪار ٿي وئي، بولو گوري شنڪر ڀڳوان ڪي. ان ترپور جو ناش ڪيو ته ڀڳوان جو نالو پئجي ويو پراري، ڇا پئجي ويو؟ اور ڪنهيا جو ملتو جلتو نالو مراري. ڪنهيا مراري شو جي پراري ترپور دهن ڪيون نه بولو ترپراري ڀڳوان ڪي جئي.